قابل ذي وقار جناب صدر جلسه برادر عزيز مولانا عبدالوهاب بلوچ صاحب، ناظم عمومي جمعيت علماء اسلام ضلع ٺٽه، اسٽيج تي موجود اڪابرين جمعيت علماء اسلام، اڪابر علماء ڪرام، پنڊال ۾ موجود گهاري جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو! مان اڄ جي هن عظيم الشان اجتماع جي انعقاد تي جمعيت علماء اسلام گهاري جي عهديدارن کي دل جي گهراين سان مبارڪباد پيش ڪريان ٿو. ڌڻيء در دعا ڪريان ٿو ته الله تبارڪ و تعالي هنن دوستن جي هن محبت کي، محنت کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت سان سرفراز فرمائي. تقرير مان کي اردو ۾ ڪرڻي آ يا سنڌي ۾ ڪرڻي آ؟ ڀئي اردو ۾ بولنا هي سنڌي ۾؟ لڳي ٿو ته ڪا بلوچي ۾، مان کي بلوچي ڪونه ايندي آ. پشتو به نه ايندي آ. بروهڪي به نه ايندي آ. الله اسان مان کي سرائڪي به ڪونه ايندي آ. انگريزي ۾ ٿوري گهڻي ڪري ويندس. جواب ته ڏيو الله جا بندؤ. بابا اردو ۾ يا سنڌيء ۾؟ الله زبان ڳالهائڻ جي لاء ڏني آ توهان چپ ڪيون ويٺا آهيو. ابا اردو يا سنڌي؟ اردو وارا هٿ کڻو. اردو والي هاٿ اٺائو اردو والي. ميچ جيڪو آهي اهو کوڙ اندازي کان پهريون ئي سنڌي وارا کٽي ويا آهن ڇا ڪيان. جي. ابا ويرو واڙي جاني وو ابا وو. اتو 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 هليا. کول آئون آن تو ڏي ٿو اچان تون رڳو اجرڪ کول. وڏو ڊگهو ماڻهو آن تون ته رات جو ماڻهن جون ڀتيون ٽپندو هوندين ڇورا. اوهان هن مان خطرو ڪجو بابا هي خطرناڪ ماڻهو اٿو. مان جو ڀاء آن ڇو هليا. مهرباني هاڻي ويهه هاڻي ويهه. ڏسو استادي ڪيائين نه توهان کي چيم ته وڏو استاد ماڻهو آ اڇا جي مان وٽ هجي بس. منهنجا محترم دوستو ڀائرو ۽ بزرگو علماء اڪرام ڪي بيانات سن سن ڪر آپ سن هو چڪي هين. صبر ته ڪر بابا. رات ڪو 12 بجي ڪي بعد مجھي تقرير ايسا هي ڪي دو ڪام ڪرني پڙتي هين تقرير بي اور ساٿ مين سوئي هوئي ڪو جگانا بي پڙتا هي. مولوي عبدالوهاب مون سان واعدو ڪيو هو ڏهين بجي جو ۽ 12 جيئن ئي ٿيا ته منهنجي دل چيو ته آئون هڪڙو لفظ به تقرير نه ڪندس، مائيڪ ڇڏي هليو ويندس. پر سيد اسماعيل شاهه ڪاظمي جي قرآن مانجي ٿڪاوٽ کي دور ڪري ڇڏيو ۽ واقعي اڄ به جڏهن الله جو قرآن سريلي آواز ۾ پڙهيو ويندو آ، ائين محسوس ٿيندو آ ڄڻ قرآن هاڻي دلين تي لهي رهيو آ. اهو قرآن جو اعجاز آ. ليڪن توهان سنڌين کي گانا ٿا وڻن؟ توکي نه وڻندا هوندا، باقين کان پڇ. موبائل تو واري به کوليان ته اڌ کان وڌيڪ گانن سان ڀريل هوندي. الله ڪري ائين هجي. توهان کي گانا ٿا وڻن، توهان کي ڊراما ٿا وڻن، توهان کي فلمون ٿيون وڻن، توهان کي لتا ٿي وڻي. لتا موئيا ائين اچي مان وارا نوجوان به ڇتا ٿيا آهن جو هڪڙي مسلمان لکيو الله کان دعا ٿو گهران ته الله جنت کي لتا عطا ڪري. لتا کي جنت نه جنت کي لتا عطا ڪري. مان انهن نوجوانن کان پڇي رهيو هان ته جڏهن سپريم ڪورٽ منهنجي مسجد کي شهيد ڪري رهي هئي ان وقت توهان ڪاٿي هيؤ؟ مسلمانو! مديني جي مير فرمايو، تاجدار انبياء، امام الانبياء، خطيب الانبياء، شافيع محشر، ساقي ڪوثر، بلند ۽ بالا قدر رحمت جي سمندر فرمايو ۽ اسان سڀ مديني جي مير جا عاشق اهيون، اسان جو ايمان آ مديني جي مير جيڪو فرمايو آ سچ فرمايو آ. اسان حضور جا عاشق آهيون يا ناهيون؟ جيڪا مديني جي مير جا عاشق آهيو هٿ کڻو مان ڏسان. ماشاءالله سڀ حضور جا عاشق آهيو سڀ حضور جا عاشق آهيو. هاڻي ٿورو سڪ ٿيجو هاڻي ٿورو سڪ ٿيجو. مديني جي مير فرمايو مسلمان گنهگار ٿي سگهي ٿو پر مسلمان بيغيرت نٿو ٿي سگهي. ۽ اڄ گهاري جي جلسي ۾ اسان وچن ٿا ڪيون، واعدو ٿا ڪيون، وڏي واڪي چئون ٿا، او مديني جا سائين، او مديني جا مير، او اسان جا سائين، اسان مڃيون ٿا، اسان گنهگار آهيون، عيبدار آهيون، سياهڪار آهيون، خطاڪار آهيون، بدترين مجرم آهيون، ليڪن او مديني جا سائين، اسان بيغيرت ناهيون، جيستائين اسان جي سسيء ۾ ساهه آهي، انشاء الله اسلام زنده باد جا به نعرا بلند ڪنداسين ته ختم نبوت زنده باد جا به نعرا بلند ڪنداسين. نعري.